آهيان. آهي توهان جي هٿن ۾ طاقت؟ آهي؟ بشڪلي! جي تنهنجو ڀاء منهنجي محبت جي وچ ۾ آيو، زنده ڪو نه بچندو. جمال خان جيڪو ٿيو پوء ڏٺو ويندو. جيڪڏهن توهان بابا مون کي زيور نه ڏنا نه مان پاڻ کي ماري ڇڏيندس. زيورن جا اسان ڪارڻ زيور کپن. حق سچ کي آئون ڪونه ڇڏيندس، ڀلي هي زندگي ساٿ ڇڏي وڃي. بس ماستر بس، گهڻي نصيحت نه ڏي، تنهنجو هاڻي ٽائيم پورو آ. اسان جي رستي جو رڪاوٽ نه ٿئي. سهراب خان منهنجو ڀاء تنهنجو رستي جو رڪاوٽ ناهي بڻيو. اسان جي هڪڙي زندگي آ جو سئو زندگي هجي آ دوست هالار جي مٿئون قربان ڪيون آ. سالار بڻڻ لاء تيار ٿي. هٿڙن تي مينديء جا گل ٺهيل. ڪاريون اکيون وري تن ۾ ڪجل. هٿڙن تي مينديء جا گل ٺهيل. ڪاريون اکيون وري تن ۾ ڪجل. ڏسي چهرو دنيا وسري وئي. دل منهنجي آ مست لڳي پئي. هاء الله ڪيئن نه ٿئي چري دل هاء الله هاء هاء الله هاء هاء الله. اڙي خاموش بيٺو ڇا ٿو ڏسين؟ ڪڍائين ڪاڪاڙيون. اسان کي ناهي خبر، جيڪڏهن ان جي خبر هجي ها به نه توهان کي نه ٻڌايون ها. مان کلندي کلندي موت قبول ڪري سگهان ٿو. نه ته توهان جي وارثن کي توهان جو لاش ملندو. سردار اسان غريب مسڪين آهيون. سردار اسان تي رحم ڪر اسان غريب آهيون. بس ڙي غريب جا پٽ. وطن هاڻي هاڻي اجازت ڏيو. وجهانس مٽي ڌوڙ مٿي ۾. نه ڏينمانء. ميچ هارائي ڪري اڃا تون پئسا ڪونه ٿو ڏين؟ يار الياس هن وقت مون وٽ پئسا ناهن تنهنجي ميچ جيڪو هارايو آهي تو وٽ. منهنجو دوست سليم خان اچي ٿو ادا، هو اچي ته پوء محفل شروع ڪيون ٿا. السلام عليڪم هالا سالا ڀائر خوش آهيون خوش بابي کي. سالا خان سڄو عمر ڳائي وڄائي اڄ هالا خان جو شادي آ اسان کي سهرو اهڙو ٻڌائي جو وڻ وڄي وڃن. جنهن ڏي روز ڪندو هئين فون اها ڪنوار ٿي ملي. جنهن ڏي روز ڪندو هئين فون اها ڪنوار ٿي ملي. جنهن ڏي روز ڪندو هئين فون اها ڪنوار ٿي ملي. اچ ميندي لايون توکي گهوٽ ويهه کٽ تي کلي. اچ ميندي لايون توکي گهوٽ ويهه کٽ تي کلي. ادا هاڻي وڳا تون وٺي ڏي سڀ نياڻين کي. مسد! امان. مسد! مسد! ادا. مسد! هو توکي وٺڻ منهنجا جاني دولت مان من سان اينداسي ها توکي وٺڻ منهنجا جاني دولت مان من سان اينداسي دولت مان من سان اينداسي چاچن مامن سان اينداسي دولت مان من سان اينداسي چاچن مامن سان اينداسي توکي وٺڻ منهنجا جاني دولت مان من سان اينداسي. ڪهڙي ڳالهه جي اجازت وٺڻ ٿو چاهين ابا؟ توکي ڪڏهن سالار روڪيو آ ڇا؟ ادا الار ڇڏ سينگار کي، سج ڪاٿي اڀري آيو، ڪم ڪار تي هلون بابا، ننڍا ٻار آهن. سالار، ٿورو آهستي ڳالهاء، ڀوتارن جو سامهون بيٺو آهان. سچائي ڇا؟ پر هاڻي هتي انسانيت ۾ اهو انسانيت نه رهيو آهي. تنهنجي ڀر جا ڪن ها تنهنجي ڀر هاڻي ٻڌاء سچي ڪندين يا نه يا لٺ جو جهمر وري هڻايان توکي. جيڪڏهن حياتي پياري ٿي ته وري انهي اسڪول ۾ نظر نه ايندين. ڪڏهن پڙهائيء جي لاء، تعليم جي لاء تون ڪجهه ايڏو ڪيو آ؟ سڄو ڏينهن ڪرڪيٽ، ڪرڪيٽ، ڪرڪيٽ. نافرمان ڪنهن جاء جا. ڀنگري ايڏو ته ڀڄان. ها ادا، بابو صحيح پيو چوي، ڪرڪيٽ کي ڇڏ، تون اسڪول وڃ، پنهنجي تعليم پوري ڪر. الائي مان. پيان ٿو شراب کي، الائي مون کي پيء شراب ٿو. الائي مان پيان ٿو شراب کي، الائي مون کي پيء شراب ٿو. بس ايتري آ خبر پيئڻ سان وات ٿي پئي گلاب ٿو. بس ايتري آ خبر پيئڻ سان وات ٿي پئي گلاب ٿو. الائي مان پيان ٿو شراب کي، الائي مون کي پيء شراب ٿو. هالار تون پنهنجا پير سنڀال، تنهنجي زندگيء جا ڏينهن پورا ٿي آيا آهن. ان ڪري اسين پنهنجي ڀاء کي مارينداسين. سردار، نوري جي نظر ڪاري نانگ وانگر آ. سردار، موت جو ٻيو نالو آ مجو، مجو. ها يار هالار، جيئن تون چاهين ٿو، الله ڪري ائين ئي ٿيندو. هڪ ڀاڻ جي ٻوري ۾ پنج ٻوري لکي ڇڏيمانء ڀوتار. غريب جو ٻار آ، وڃي گهر ڏي ويهه، نه ته مفت ۾ مارجي ويندين. ماستر اسان جو چوڙ ورتو ٿي نه هاڻي مفت ۾ مرندين. مون کي ميندي ته ڏيکار سهڻي، ڪهڙا ڪيا ٿي سينگار سهڻي، مان انعام ڏيان وڃي ان کي، جنهن توکي ڪيو آ تيار سهڻي. اڄ ته ڏاڍي وڻي ٿي، تير دل تي هڻي ٿي. چئي ٿي هالار، توکي هتي پنهنجي موت وٺي آئي آ، موت. ياور خان! توکي مان ڪيئن سمجهايان، انسان ته صرف نالي جو انسان رهيو آ. Lala Sikandar Khan video studio Shikarpur.